مردم یکین ءَ، حکومت یکین ایں۔ پدا آہانی دستا وترا دیگا نیلاں، بلے اگہ ما ادا ناکام بوتیں، وترا چدا پروش نہ کو، پاکستان مارا ہر کسی دمبا بندی کہ بندی، اگہ چین حوالہ کاں، اگہ افغانستان حوالہ کاں، آہرا پر ما پروا نی۔ جی، باز منتوار۔ نوکیں اسپیکر آیگا نہ، خیر۔ چاریں ورے واجہ جی بلوچ ءَ انویٹیشن دینگو۔ اگہ دزگٹ نہیں گڑا کے۔ ما 5 منٹ بعد شمارا جوائن کناں، منا کمو کار ہستا۔ سلامت باتے۔ مسئلہ نہیں۔ ادا جام بلوچ، سی پیک ءِ حوالہ ءَ تو پاکستان باز کوشش کتہ، افغانستان ءَ چے حصہ دات کت کنت نا؟ سعودی وڑیں ملک استیں، سی پیک ءِ تہا انویسٹ کنگ ءِ واسطہ ہمے شرط ایر کتہ کہ ہما کراچی پورٹ ءَ انویسٹ کناں نا۔ چائنا وت نوں ڈائیورٹ بیتہ کراچی پورٹ ءِ نیمگ ءَ۔ تو ایشانی نوں حالت ہمیشی کہ اکانومی ہمینچو ختم بیتگ کہ صرف نوں مرچی روچ ءَ ایشانی بلینانی توکا لاس ءَ شتا نا کہ ہما قرض ایشانی اگر 50 ارب بیتہ، مرچی کہ استیں 60 ارب جوڑ بیتہ۔ تو نوں ایشانی دست ءَ چہ شتہ، دگہ انویسٹمنٹ نہ، دگہ کہ استیں یک روچ ءَ و اکانومی چست نہ باں۔ تو ہرچو تو گوشی کہ اگر نزور باں، ظاہر ہے ایشی ءِ فائدہ و بلوچ ءِ واسطہ باں، چاہے پشتون بی، چاہے بلوچ بی، ایشانی وتی تاہ ءَ چہ تا وقت ءَ تک بیزاری احساس ہما پیدا نہ بو، آ ٹائم ءَ تک ہما جہد و جاری بیت۔ تو من سرپد بی کہ ہرچو زیادہ ما ایشا ایکسپلائٹ کت کنہ، ہمینچو زیادہ شر ہے۔ نوں مرچی من یک ویڈیو شیئر کتہ، یک ورنائے ہمے پنجابیانی گوشی، ہما کہ استیں بلوچ و پختون و بنگالی ءَ چہ کہ استیں چے کناں، معافی لوٹاں کہ شمئے گور چہ بیتہ، مئے چم بند بیتگ ءَ۔ تو اے نوں ایشانی چم 75 سال ءِ تہا ریاست کت بند نہ، لیکن مرچی ایشانی وتی لوگ ءَ تک ہمے آس سر بیتہ، گڑا ایش ہما چے بیگ ءَ کہ او واقعی بلوچستان ءِ تہا ظلم زیاتی بیتگ۔ تو نوں بلوچ ءِ وتی جہد ءَ آ کجام جاگہ تک وتی توار ءَ سر کتہ، ہما حد ءَ تک ہما کامیاب روگ ءَ آں۔ جی سر۔ جی، او تئی گپ بجا ایں، بلے ما انتظار ایں کہ ما گوں اسپیکری بیت، بلکیں گپ کن گوں ہمے حوالے ءَ چہ۔ بہرحال چوشیں خاصیں سوال منی ذہن ءَ جو اتکگ ات، ما جست کتگ ات، نندوکیں مردم اکثریت اش کتگ اَنت۔ و خیر، ما چاریں کمو انتظار کنیں کہ کسے ہاتک، ہاتک نیت گڑا ختم کنیں کہ ما دو مردم تہنا نشتگیں۔ جی ہو، اے ٹائم ءَ سنگت، منی خیال ءَ سنگت جی بلوچ ہم اے ٹائم ءَ مصروف ہے، آئی وتی کار ءَ۔ دگہ سنگت ہمیشہ بس ایشا چہ اصل ءَ بچار، ہمارا ہما موقع ءَ چہ فائدہ چست کنگ نا کہ ہما ایشانی ہما تقسیم ءَ زیات ءَ چہ زیات آئی ءِ تہا کوشش بکنہ کہ اے دشمن وتی تقسیم ہمینچو بی، ہمینچو ہمے واسطہ فائدہ ہے نا۔ نوں اگر فوج ءِ خلاف ٹرینڈ کئیت، ما باید آئی ءِ تہا وتی دستا ہم مان بکنیں نا۔ تو ہمینچو زیادہ ہمے گپ کہ استیں انت، ہما ایشانی خلاف کتہ، نوں مرچی آ کنگ ءَ ایں۔ تو کوشش ہمے بی تقسیم ایشانی زیات ءَ چہ زیات بی، ڈی اسٹیبلائز بی۔ موومنٹانی واسطہ پیس کہ استیں نقصان دہ نا، امن کہ استیں یا اسٹیبلائز سچویشن کہ استیں آ ہمے واسطہ نقصان دہ بیت۔ تو گڑا ہمے کوشش ہمے بی کہ وڑے نہ وڑا کہ استیں وتی آئین ءَ وت پامال بکنیں، وتی حکومت ءَ وت کہ استیں ختم بکنیں، چاہے ہر چون طریقہ بہ بی، تو اے ہمے واسطہ شر کہ ہمینچو پنجاب ڈیسٹیبلائز بی، ہمینچو ہمے واسطہ، دنیا ءِ واسطہ یک شر پیغام روت کہ بابا اے ریاست نوں ناکام بیگ ءَ نا۔ گڑا پدا ظاہر ہے اے ملک یک ایشی دست ءَ ایٹم بم ہم ہستاں نا۔ تو دنیا پدا ہمانی واسطہ فکر مند بیت کہ او ایشی کرا اے مواد موجود ہیں، گڑا آہانی واسطہ آ پدا پالیسی جوڑ کناں نا۔ تو بازیں ایشی افیکٹ ہستاں کہ آنی سرا ما گپ کت کناں۔ بہرحال جی، من چی مچین نیست، منی اول چکر میں اسپیس مچین جتا، من چو زیادہ کنٹرول ہم کت نہ کناں نی۔ نہ، باز شر ہے، بچار ایشاں شما انچو برجا بدارے، او جاگہ سوال چیز چست بی، مردم کہ استیں پنچ شش سنگت گوں نندی آئی ءَ ڈسکس کنتے کہ بابا اے چون صورتحال ہے، ایشی ہمے واسطہ فائدہ استے نیستے۔ او اسپیس باز شر چی پلیٹ فارم ہے نا کہ کم از کم اودا مردم یک دومی گوں کہ استیں خیالاتانی ہمیں تبادلہ کنتے۔ اور بازیں شما را ہر چون ٹائم رسید گڑا یک پازیٹیو، یک شر پولیٹیکل چی ٹاپک ایر بکنے، فرق نہ کہ ادا 1000 مردم بیایاں، او پنچ مردم کایاں، 10 مردم کایاں، بلے ڈیبیٹ سیریس بی، سنجیدہ بہ بی، او حالات و صورتحالانی سرا گپ بہ بی، گڑا من سمجھی کہ ہمے ہمینچو کار دیما روت نا۔ جی ہو، جی ہو، اے گپ تے بالکل راست ہے۔ ما اچھا، ما کہ چیز ما نہ جتا، ما سر سرا ہینڈل کت نہ کنے، ہمیشہ نوک نوک ما شروع اسپیس ءَ نشتگیں، پدا گپ کو، پدا ہمیشہ مرچی ذہنیت ءَ چیزے ہات کہ ما چارے بلوچانی اسپیس نہ لگتا، منگو تا من ٹیم بھی ہستے کم و رندا دست گٹ باں، گڑا برحال منگو نندا یک کسانیں اسپیسے جنا۔ چاراں یا حوالے منی جو سوچ ہستیں، چیز ہستیں، من چیچو راست، چیچو غلط، اگر بوت کن کہ منی سوچ اگر آ حساب شر نہیں، او مردمے کیت من سوچ داں، گوشی ما ادا کائیں سکگے واسطہ، چاہے ہوسٹے توکا ببیں یا پھر ما لسنر ببیں یا اسپیکر ببیں، ما کائیں ادا یک گپے کنیں، ما لوٹیں سکیں۔ وتی قوم بارے ہمیچو زانی، گڑا ہمیچو وتی گپا دیما برت کنیں۔ مرچی وتی دیوانا سکیں، باندا دگہ کہ دیوان توکا بر روئے، گپے جستیں، ما دگہ کارے وتی دیما برت کنیں۔ جی، من خیال گڑا ادا پدا تو اینڈ کا، بس من کسانے چیے دئی نا، انپوٹے کہ نو اے موب لنچنگ بیتا نا، یک سری لنکا نا اے ہمیں، منی خیال ءَ سیالکوٹ ایریا آتے تو ادا ہمیں بلاسفیمی لازانی تا اے چے کتا، موب لنچنگ کتا، مردم کشتا نا۔ تو نو ایشی امپیکٹ پہ ہمے واسطہ چون اے ہمارا، مطلب، یک ہما فائدہ کہ ترا ڈائریکٹ ہما صورتحال ءَ چہ فائدہ بی، دومی ہما انت کہ انڈائریکٹ ترا سپورٹ کناں نا۔ تو پاکستان کوشش کنگا ہے کہ بھئی منی کہ استے ٹورزم ءَ چے بی، یک ٹورزم ءِ انڈسٹری چست بی اور دومی کہ استے چے بی، مخلوق ءَ را کایاں و انویسٹمنٹ بکنے نا۔ تو اے دو چے موب لنچنگ ءَ چہ ہمے بو کہ ادا یک تو ہما مردم کہ ادا آیگ لوٹاں، آہانی دیما چونے ویڈیو ءِ چیزے درات، آ چاراں کہ بھئی اے ملک ءَ کہ مردم شتہ، اے و دنا گنوکیں ملک مردماں کہ بھئی ہر کس چست بی و تئی سرا الزام جنی و ترا موب لنچنگ کناں نا۔ تو دومی ایشی کہ آ یک فیکٹری ملازم بیتہ، ہمیدا ملازمت واسطہ آتہ، انویسٹمنٹ چیزے کتہ، تو ایشا چہ اے بی بیتہ کہ مخلوق گڑا ادا انویسٹ ہم نہ کناں۔ نو انڈائریکٹ اے وتی ایشانی اکانومی کمزور بیگ او ہمے واسطہ کہ استے فائدہ مند۔ تو یہ چون کسان کسان ایونٹس آں، لیکن ہمارا بالواسطہ بلا واسطہ سپورٹ کناں، پرچا ہمے نریٹو ایشی کہ پاکستان کس سے واسطہ سیو نہ ہے نا۔ ہما ہمے پروو کنگ لوٹاں نا۔ اگر کس جست کنت کہ تو کجام پوائنٹس آنی سرا گوشی کہ بابا پاکستان کس سے واسطہ سیو نہ، گڑا تو چون انسیڈنٹ آ آئی دیم ایر کنہ کہ او بابا فلانے مردم آتا، یک ملازم بیتا یا انویسٹر بیتا، آئی گوں اے وڑ بیتا۔ انویسٹر پیس لوٹاں، امن لوٹاں۔ نو پاکستان ءَ ہر پنچ روچ رند ءَ یک نوکے ڈرامہ شروع بی، ادا کئے انویسٹ کنتے نا؟ تو پدا کہ ہما کہ دگہ مخلوق ءَ آہانی کاروائی باں، کار باں، آ کہ استیں دنیا ءَ پیش داراں کہ بابا ادا کس آت انویسٹ کت، آئی واسطہ ما چہ مئے کرا وتی پالیسیز ہستاں۔ تو ہم بازیں چیز ترا ڈائریکٹ فائدہ دیاں، بازیں انڈائریکٹ دیگ ءَ نا۔ تو ہمے دوئیں چیزاں کہ ہما سرپد باں، گڑا ہما ریاست ءِ بارہ شر یک نریٹیو جوڑ کت کناں۔ منتوار سنگت، باز منتوار کہ شما مارا موقع داتا گپ کنگ ءِ۔ ما وتی نیمگا سنگت جی بلوچ ءُ بلوچ لائیو ءَ سلام کنی۔ باز منتوار۔ جی ہاں، گڑا نادر جان، باز باز مہربانی کہ تو اتکے ءُ مارا چیزے سرپدی دا ءُ باقی سنگت ادا نندوکاں دزگٹاں ءُ کار چیزے میچا گٹے کہ ہمے بازیں کہ ہست نشت یک بہارے زرتے گوں۔ باز باز من منت گراں۔ ما کمو اے اسپیس ءَ گورا ما ہینڈ کناں، دیمترا چاراں اگر شی حوالے اگر چیزے من معلوم بیت یا مچین بیت یا پھر سوالات اتکاں گڑا یا پھر بلوچانی وا اسپیس لگی وا یک کایاں ہمودا وت سوالاں چست کناں، اگر اسپیس چیزے نہ لگی گڑا باقاعدہ ارادہ کتا، اگر نہ لگے گڑا ما وتی اسپیس انشاءاللہ دیمترا گڑا جناں۔ باز منتوار۔ جی مرچی جی بلوچ واجکار دزگٹ ایں، اگو کیت ایں، وتی چند وشیں گپاں مئے گوما شیئر کنگو، بلے۔